أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ھۆرمەتلىك ئابدۇشۈكۈر ھاجىم. بۈگۈن ئەلھەمدۇلىللا، سىلىنىڭكى بىر تەرجىمىھاللىرىنى، يەكەندىكى ئۆزلىرى ئوقۇغان دەۋردىكى ئۇستازلارنىڭكى ئەھۋالى ھەققىدە، ئانىڭدىن كېيىن سىلى بىلىدىغان مەۋلىد شەرىپلەر ھەققىدە بىر نېمە قىلىش، خاتىرە قالدۇرۇپ قويۇش ئۈچۈن بۇ يەرگە كەپتۇق. جانابى ئاللا خەيرلىك قىلىپ بەرسۇن، ئىنشائاللا. ئۆزلىرىنىڭ بىر چۈشەندۈرۈپ بەرسىلە، ئۆزلىرىنىڭ تەرجىمىھاللىرىنى، قاچان تۇغۇللا، نەدە تۇغۇللا، نەلەرگە بارلا، شۇ توغرىلىق بىر ئۆزلىرىنى چۈشەندۈرۈپ بەرسىلە، تەرجىمىھاللىرىنى. ئەمدى بىز 1950-يىلى بۇ يەكەننىڭ تومۇرغۇچكۆل مەھەللىسىدىكى يەنە گەزمال تىجارىتى بىلەن شۇغۇللانغان روزىقارىمنىڭ ئۆيىدە دۇنياغا كەلگەن، 50-يىلى. ئۇنىڭدىن كېيىن 57-يىلى بىزنى قارىخانىغا ئەچىرىپ بەرگەن تۇنىياز قارى ھاجىم دەيدىغان ئۇستازىمىز باردى. ئۇنىڭدىن ئوقۇپ، قۇرئانغا 3 كۈن ئاز قالغان ۋاقتىدا بۇ كىشىنى كۈرەشكە ئېلىپ، 3 كۈندە تۈگەپ كەتكەن. تۈگەپ كەتكەندىن كېيىن بىزنى پەننىي مەكتەپكە ئاپاردى، 4 يىل ئۇ يەردە ئوقۇدۇق. ئاندىن كېيىن بۇ 62-يىلى مانا مۇشۇ ماشىنا رېمونت، بۇ ۋېلىسىپىت رېمونت، شۇ ۋاقتىدىكى ئاشۇ قاتناش نېمىسى بار يەرگە ئەچىرىپ بەرگەن. ئەشەدە ھۈنەر ئۆگەنگەنمىز. ئۇنىڭدىن كېيىن 72-يىلى كەلگەن ۋاقتىدا، 72-يىلى مۇشۇ يەكەندە مۇھەممەد ئىمىن مەخسۇم ھاجىم باردى، پەيزىۋاتتا ۋاپات بولاپ كەتتى ئۇ كىشى. پەيزىۋاتلىق كىشى، شۇ كىشىنى ئۆزىمىز ئاشۇ سۇلتانىم دېگەن يەردىن ئەچىپ، قېيىنئاتىسىنىڭكىدىن. مەن 6 يىل ئەشەدە ئوقۇغان. يەنى ئىككى پارە قىرائەت، تەجۋىدلىرىنى ئوقۇپ قىلغان ئۇ كىشى 77-يىلى، بىر خىل زامان ئوڭلانغاندىن كېيىن پەيزىۋاتقا ئۆزى ئەشەگە كەتتى. ئەشەدە ئاندىن كېيىن مۇشۇ 2006-يىلغا قەدەر يەكەندە، ئۇ كىشىمۇ پەيزىۋاتتا ئوبدان 200-300دەك قارىي، ھاپىز كالامۇللانى تەربىيەلىدى. تەربىيەلەپ، باشى 2006-يىلى يەكەندە زېمىن ئېلىپ، ئەشەدە تۈگەپ كەتتى ئۇ كىشى. زېمىن ئېلىپ تۈگەپ كەتتى. ھە، بۇ 77-يىلى پەيزىۋاتقا ماڭىۋاتقان ۋاقتىدا بىزنى ئەشەدە ئىسمائىل ئاغا خەپىتىم دەپ بىر كىشى باردى. شۇ كىشىگە شاگىرت بەردى. بىز ئۇ يەردە سەرپ يو، ئاۋامىل، مۇشۇنى ئوقۇدۇق. 86-يىلى ئۇ كىشى ھەرەمگە ماڭىۋاتقان بولدى، ئىسمائىل ئاغا خەپىتىم. شۇ يەردىن بىزنى ھۈسنى ھاجى خەپىتىمگە بەردى. ئۇ يەردە بىز سەھىھ بۇخارىنىڭ ئۇلا سانى، ھىدايە، مۇشۇ كىتابلارنى ئوقۇدۇق. ئوقۇدۇق. ئاندىن كېيىن تەپسىرمۇ ئوقۇدۇق. تەپسىرمۇ ئوقۇدۇق. شۇنىڭ بىلەن بىزنى 97-يىلى بىزنىڭ مەسچىتنىڭ ئىمامى ۋاپات بولاپ كېتىپ، ھەممىنى دەپ تۇرۇۋالدى. شۇنىڭ بىلەن ئەشەدە 11 يىل يەنە بىر مەھەللىدىن بىر ئۆي ئاپتۇق. ئۇ يەردە 3 يىل، 3.5 يىل، 4 يىلدەك ئۇ يەردە ئىماملىق قىلدۇق. شۇ يەردىن بىز بۇ يەرگە يېنىپ كەلدۇق. ھە. نەچچىنچى يىل چىقىلا؟ 2013-يىلى چىقتۇق. چىقىپ بىر يىلدەك نېمە تۇرۇپ قالدۇق. مالايشىيادا. 2013-يىلنىڭ ئايىغىدا چىققان. 2014-يىلى 10-ئاينىڭ 30-كۈنى مۇشۇ تۈركىيەگە چۈشتۇق. ئەھۋال شۇ. ئەمدى سۆھبەت ئارىلىقىدا بۇ بىر نەچچە ئىسىم ئۆتتى ئەمدى. تۇنىياز قارى ھاجىم. ھە، تۇنىياز قارى ھاجىم دەسلەپتە قائىدە ئوقۇغان. ھە، مۇھەممەد ئىمىن مەخسۇم ھاجىم. ھە، مۇھەممەد ئىمىن مەخسۇم ھاجىمنى ئۇ كىشىلەر ئۆزىمۇ ئوقۇدۇق. 72-يىلدىن تارتىپ 77. ئىسمائىل ئاخۇن خەلپىت ھاجىم بىلەن ھۈسنى ھاجىم ھەققىدە ئازراق مەلۇمات بەرسىلە. ھە، ئىسمائىل ئاغا خەلپىتىم دېگەن كىشى ئەشەدە ئايۇپ قاراخۇنۇمنىڭكى مەدرىسىدە مەۋلىيىلدە خەلپە تىلىمدا ئوقۇغان كىشى ئۇ. ئۇ كىشى ئۆزى 56-يىلى شۇ ئەتراپتا ئۆزى، ئاشۇ چىلتەللىم دېگەن يەر باردى، ئاشۇ يەردە قۇرئاننى تەپسىر قىلىپ، 25 پارە بولغان ۋاقتىدا قولغا ئېلىپ، ئەچىقىپ كېتىپ، 14 يىللىق سوت كېسىۋاتقان ئۇ كىشىگە. ئەمما ھۈسنى ھاجى خەلپىتىم ئايۇپ قاراخۇنۇم دەپ بىر كىشى بولاپ، يەكەندە شۇ كىشىنىڭكى ئەدىسى ئۇ كىشىمۇ ئوقۇپ، ھەم ئۆزى ئۇ مۇشۇ خەتتاتتى. بۇ سەرپنى ئۆزى يازغان كاتىپ كىشى ئۇ. ئۇ كىشى مۇشۇ 2004-يىلىمۇ تۈگەپ كەتتى. ۋاپات بولاپ كەتتى، شۇ ئۇستازىدا ئوقۇغان. شۇ دەۋردە ئاشۇ مەدرىسىلەردە، مەسىلەن، قايسى كىتابلار ئوقۇتۇلاتتى، ئۆزلىرى ئوقۇغان دەۋرلەردە؟ بىزنىڭ ئوقۇغان دەۋرلەردە سەرپ، مەۋزى، ئاۋامىل، ھەرىكات دەرسىدىن. ھىدايەتۇن نەھۋە. ھە، ھىدايەتۇن نەھۋە، كاپى، ئۇنىڭ ئارقىسىدىن تەلخىس ئوقۇلۇپتۇ. ئەمما، مىشكات، سەھىھ بۇخارى. ئەمما مەسىلىلەردىن نېمە، ھىدايە شېرىپ، مۇشكات شېرىپ، مۇشكات شېرىپ، سەھىھ بۇخارى، تەپسىر جالالەين ئاشۇلا ئوقۇلۇپتۇ. قازى بەيزاۋى ئوقۇتۇلامدى؟ قازى بەيزاۋىنىڭ ئەۋۋەلقى ئىككى يېرىم پارىنى ئوقۇغان. ئەمدى سىلىنىڭ ياشىغان دەۋر ئاساسەن بالىلىق دەۋرلىرى مۇشۇ نېمىدە ئۆتەگلىك؟ مەدەنىيەت ئىنقىلابى دەۋرىدە ئۆتەگلىك. ئۆتەگلىك، خوش. شۇ دەۋر ھەققىدە ئازراق مەلۇمات بېرەممۇ؟ شۇ دەۋر ھەققىدە، شۇ دەۋرلەردە مۇشۇ 58-، 56-يىللىرى بىلەن 58-يىلنىڭ ئارىلىقىدا مۇشۇ بايلارنى پومېشچىك، بايدېھقان، ئوتتۇرا ھال دەپ، پومېشچىكلىرىنىڭكى، پومېشچىك دەپ ئاتالغانلارنىڭ يېزا شەھەرلىرىنى تارتىۋېلىپ، ئۇنىڭ مەھەللە كېرەكلىكىنى تارتىۋېلىپ، يوقتان كۆپ بىر نەرسىلەرنى كەمبەغەللىككە ئۈلەش تېپىپ، ئۇنىڭ ئالتۇن كۈمۈشنى ئاشۇ ئىچكىرىگە ئەچىكىتىپ، مۇشۇنداق ئەھۋال بولغان. 58-يىلى تۆمۈر پولات ئېرىتىش يولاپ ئايداق قىلغان. مېنىڭ دادام رەھمەتلىكنى مۇشۇ گەپنىڭ پۇلىغا 5 مىليون پۇل سەرمايە سالغان. گۇڭسىخەيىن دەپ مەجبۇرىي ئۆزى ھۆكۈمەت بىلەن شېرىك بولاپ، مۇشۇ گۇڭسىخەيىن، مۇشۇ دوخاۋا، خادانى، چاڭلى، شەنبىزە، مۇنداق نەرسىلەرنى ساتقان بىر ئۆزى گۇڭسى قۇرۇپ، شۇ گۇڭسىدا ئىشلىگەن دادام رەھمەتلىك. دادام رەھمەتلىك 87-يىلى تۈگەپ كەتتى. كېيىن بۇ سالغان سەرمايىنى 58-يىلى سالدۇپ، سىلىنىڭكى بۇ سەرمايىڭنىڭ پايدىسىنى بېرىمىز. ھەم بۇنىڭكى ئۆزى مال ساتساڭ ئىش ھەققىنى بېرىمىز دېگەن 63-يىلى كەلگەندە، بۇرجا ئاز دەپلام، ئۇ پۇلمۇ يوق، ئۇنىڭ پايدىسىمۇ يوق، شۇ مال ساتقانغا 60 كوي پۈتتى ئايدا. ئاشۇنداق قىلىپ دادام رەھمەتلىك ئۆتۈپ كەتتى، 87-يىلى، ئەشەدە پېنسىيەگە چىقىپ. ھەم بىزلەر نېمىدە ماشىنا رېمونت، مۇشۇ ۋېلىسىپىت، مايدا بىر نەرسىلەرنى كەسىپ قۇراش تۈزۈشنى ئۆگەنگەن. ئاشۇ نەرسىدە شۇغۇللانغان. كېيىن مۇشۇ توكلۇق موتور ئېلىپ ساتتۇق بۇ يەرگە كەلگەن ۋاقىتقىچە. ئەھۋالى شۇ ئەمدى. ئاندىن كېيىن بۇ سىلىنىڭ بۇ ھۆكۈمەت ياكى مەۋلىدى شەرىپ ئۆگىنىش جەريانلىرىچۇ؟ ئۆگىنىش جەريانىمىز، بىزنىڭ ئاشۇ قول سانائەت بىرلەشمە دەيدىغان كارخانا باردى. خوش. بۇ كارخانىدا ئۆزى ئاشۇنداق ھۆكۈمەت ئوقۇيدىغان، ئايدا مۇقام ئوقۇيدىغان كىشىلەر باردى. شۇ ئارقىلىق ئۆگەنگەن. بۇ 12 مۇقامنى ھەممىسىنى ئۆگەنگەنمىكىن؟ ھە، بىر قەدەر، بىر قەدەرلىرىنى ئۆگەنگەن. ماشائاللا. ئۇنداق بولسا، ئەمدى بۇ نېمىنى باشلىۋاتساق، شۇ بىلگەن نوچە-نوچە ھۆكۈمەتلىرىنى. ئەمدى ھازىر ئوقۇساق، مۇشۇ 12 مۇقامدىنكى رەك مۇقامى دەيمىز. خوش. بۇ ئازادلىقنى ئۈمىد قىلىش، ئاللانى ياد قىلىش توغرىسىدىكى مۇقام دەيمىز بۇنى. بۇنىڭدا ھازىر ئوقۇيدىغىنىمىز شۇ ئاللانى ياد قىلىش توغرۇلۇق، مۇشۇ ئاللانىڭ دوستىنى دوست تۇتۇش، ئىلىم ئوقۇش، ئىلىم ئوقۇشقا قادىر بولالمىغانلار ئۆلىمالارنىڭكى سۆزىنى ئاڭلاپ، شۇ بويىچە مېڭىش توغرۇلۇق شېئىرلار ئۆز ئىچىگە ئېلىنغان بۇ شېئىرلارنى ئوقۇيمىز. ھە. مەرھەمەت. سانايۇ ھەي، ئەي ھەمدىنىڭ ئىگىسى، ئاللايىم، ئەي خالىقۇ ئالەم، ياراتىپ ئالىمى تۇپراقىدىن، خەلق قىلىپ ئادەم. ياراتىپ، ئەي يەر ئاسماننى، سەن ئۇنى تەپەككۇر قىل. ياراتىپ لەۋھىنى، قەلەمنى، ئەرشىنى، كۇرسىنى ئەزەم. ياراتىپ، ئەي قۇدرىتىدىن ئەنبىياھۇ، ئەنبىياھۇ، ئەي ئەۋلىيالارنى. دېدى دوستۇم دىۋان ئۇلارنى، ئەيلىبان ئۆز سىرىگە مەھرەم. ياراتىپ، ئەي ئۇشبۇ ئالەمنى ئۆزىگە جىلۋىگەر ئەتتى. ئەزىز ئەيلەپ مۇھەممەدنى، قىلىپ پەيغەمبىرى خاتەم. ئاللانىڭ دوستىنى، ئەي دوستۇڭلار، ئەي مۇسۇلمانلار، شاپائەت ئەيلىگەي مەھشەر كۈنى، پىرىڭ بولۇپ ھەمدەم. شەرىئەت ئىلمىنى بىلسەڭ ئوقۇماي، ئەي ئىلمى مۇمكىن يوق. ئاڭا ئاجىز ئەگەر كەلسەڭ سوراپ ئالىم كىشىلەردىن، دېگەننى جايىغا كەلتۈر. بىلەكتىن ئەي قىلمىغىل ھېچ غەم. دېمىش راۋى ئۇشبۇ سۆز ياخشى سۆزدۇر كىم. بۇنى ئەيغان كىشى ئەرمىش ئوشۇل پەيغەمبىرى خاتەم. كۆرگەن زامان ئىشەنگەن ئەبۇ بەكرى سىددىقتۇر. ئۈستۈن باقىپ تايانگەن ئەبۇ بەكرى سىددىقتۇر. سۈرى غاردا ھەمراھى، ئېنىڭ ئۈچۈن پىدائىي. ساھابىلەر سەردارى ئەبۇ بەكرى سىددىقتۇر. مۇڭداشقاندا يىغلىغان، قۇللۇققا بەل باغلىغان، ئىچ باغرىنى داغلىغان ئەبۇ بەكرى سىددىقتۇر. رەسۇلىگە قېيىنئاتا بولغان ئەمەس ھېچ خاتا، بوينىغا سالغان پۇتا ئەبۇ بەكرى سىددىقتۇر. قۇلخوج ئەھمەد قىل تەستىق، يار غارىدىن قىل تەبرىك. ئارىپلىقتا بىل سادىق، ئەبۇ بەكرى سىددىقتۇر. ئىككىنچىسى يار بولغان ئاداۋەتلىك ئۆمەردۇر. مۆمىنلىكتە يار بولغان ئاداۋەتلىك ئۆمەردۇر. كەبە ئىشىكىنى ئاچتۇرغان، بارچە بۇتنى چاقتۇرغان، رەسۇل كۆڭلىنى تىندۇرغان ئاداۋەتلىك ئۆمەردۇر. بىلالغا ئەزان ئېيتتۇرغان، شەرىئەتنى بىلدۈرگەن، دىن سۆزىنى ئۇقتۇرغان ئاداۋەتلىك ئۆمەردۇر. ئوغلى شىرلاپ كەلتۈرگەن، دەرە ئۇرۇپ ئۆلتۈرگەن، ئەدلى بىلەن يول سورغان ئاداۋەتلىك ئۆمەردۇر. قۇلخوج ئەھمەد قىل تەستىق، يار غارىدىن قىل تەبرىك. ئارىپلىقتا بىل سادىق، ئاداۋەتلىك ئۆمەردۇر. ئۈچىنچىسى يار بولغان ئوسمانى باھايادۇر. ھەر نەپسى دەريا بولغان ئوسمانى باھايادۇر. ئايەت ھەدىس كاتىپى، مۇنبەر ئۈزرە خەتىپى، قىلغاي ئۇنى شاتىپى، ئوسمانى باھايادۇر. مۇناجاتى كەۋھىتۇر، ئەيغانلىرى ئىككى نۇر، ئەيغانلىرى بارچىدۇر، ئوسمانى باھايادۇر. كۆپلەر كەلدى پىيادە، تۇرمادىلار شەھەردە، شەھىد قىلدىلار ئاندا، ئوسمانى باھايادۇر. ئەھمەد يەسسىۋى قىل تەستىق، يار غارىدىن قىل تەبرىك، ئارىپلىقتا بىل سادىق، ئوسمانى باھايادۇر. تۆتىنچىسى يار بولغان شىرى خۇدا ئەلىدۇر. غەرىبلىقتا يار بولغان شىرى خۇدا ئەلىدۇر. كۆرسەڭ يۈزى نۇرانە، زالىملارنى قىرانە، شەمشەر بىلەن ئۇرانە، شىرى خۇدا ئەلىدۇر. ھىممەت قورۇن بېلىندە، ھەقنىڭ يادى قەلبىندە، زۇلپىقارى ئىلگىندە، شىرى خۇدا ئەلىدۇر. قولخوج ئەھمەد قىل تەستىق، يار غارىدىن قىل تەبرىك، ئارىپلىقتا بىل سادىق، شىرى خۇدا ئەلىدۇر.